تون تاريخ ۾ ڳولهيندين ته آئون ڪتاب ٿي ملندس، جي خيالن ۾ ڳولهيندين ته آئون خواب ٿي ملندس، اي استاد آئون حسن جو شهزادو ته ناهيان، پر تون گلن ۾ ڳولهيندين ته توکي گلاب ٿي ملندس. ڳوٺ محمد خان ٻجورو لڳ ٻيلو شهر جي غلام محمد ۽ عاجز امتياز علي جي چونڊ الائي ته ڪنهن جون هي سٽون. اکين ۾ پنهنجا ڪجهه ارمان ڇڏي وينداسين. زندگي ۾ پنهنجا ڪجهه نشان ڇڏي وينداسين. کڻي وينداسين بس تنهنجي دنيا مان هڪڙو ڪفن. تولاء ئي سڄو جهان ڇڏي وينداسين. کاڙگرو بلڙي شاهه ڪريم جي بابل پوڙهي رند ۽ شهر سانگي فرح جي محمد سومار ميمڻ جي چونڊ ڪيل هيء شاعري. مٺا ڇڏ رسامون هلي آ اڱڻ تي، پيو مان پيارا محب هان مرڻ تي. اچي سار لهه تون حياتي ۾ جاني، اجهو يار آهيان زمانو ڇڏڻ تي. بچائين حياتي ته هينئر ئي هلي آ، جياپو سڄڻ آ اوهان جي اچڻ تي. سڄڻ تو سوا مان ته تڙپان لڇان ٿو، ڪيو قياس ٿورو ته منهنجي لڇڻ تي، سهاري اوهان جي ته فاروق جيئي ٿو، سگهو ور سڄڻ آ حياتي کٽڻ تي. ڳوٺ احمد خان لغاري لڳ لغاري اسٽاپ جي ڪريم بخش شيخ لکيو، محبت ۾ سڀ سور سهڻا ئي پوندا، ڳڙي پيا جي ڳوڙها ته پيئڻا ئي پوندا، ڪچي تند محبت جي آهي چون ٿا، ڇڄي پيا جي ڌاڳا ته ڳنڍڻا ئي پوندا، نڀائي نٿا ڄاڻن جيڪي نينهن کي، انهن سان ڳنڍيل نينهن ڇنڻا ئي پوندا، ڪڏهن سور دل جا ته ٻئي سان سلبا، مليا جي روبرو سڄڻ ته سلڻا ئي پوندا، لڳا بي وفا جي پويان وتن ٿا، اهي پور دل جا ته پلڻا ئي پوندا، ڳڙي پيا جي ڳوڙها ته پيئڻا ئي پوندا، ڳڙي پيا جي ڳوڙها ته پيئڻا ئي پوندا. عمرڪوٽ شهر کان ڀاء علي شير سميجي جي چونڊ، مرشد لطيف جو ڀلارو بيت، چانگا چندن نه چرين، ميا پيئين نه موڪ. اگر اوڏو نه وڃي، ٿڪيو ڇڏين ٿوڪ. لاڻي وچان لوڪ، تو ڪهڙي اکر اڙيو. ايوب کوسي جي نثر مان، سجاول کان ڀاء امين شيخ جي چونڊ. احساسن جي اجرائي گواهه آهي ته پاڻ سان روح رهاڻ ڪرڻ وارا ڪڏهن به ٻين جي زندگي سان ناهن کيڏيندا، اهي ته رڳو نئين صبح جهڙيون محبتون ورهائيندا آهن. عمرڪوٽ کان پير بخش راهمين جي چونڊ مرشد لطيف جو ڀلارو بيت، جيئن جهڳا جهولن ۾، ايئن نه مرن مڇ، صبر ڌار سمنڊ جا ڪي رائون رڱيون رڇ، هي ڇاڙهون ۽ ڇڇ، اوڙا اڃا اڳاهون ٿيو. ڳوٺ بکر سومري جي دلبر جان سومري جي چونڊ الاء ته ڪنهن جو ئي نظم. لڳي ٿو هيل سياري ۾ يڪو هوء بند ۾ هوندي. لڳي ٿو هيل سياري ۾ يڪو هوء بند ۾ هوندي پڄاڻا ريء پرينء هاڻي ٽٽل چوڙي رهيا آهيون اجائي هر گهڙي آهي اجايو ٿو لڳي جيون اجايو هر وچن آهي اجائي شام جي دل آ اجايا ٿي پيا آهيون اجايون موسمون آهن. اجايا ڏينهن ٿا گذرن اجائي رات ڀاري آ. سموريون سڳنڌون گهايل سڃا محبوب ٽاڻا ٿيا اڃون آ ڳوٺڙو دل جو لٿو آ روح تي هاڻي وڇوڙي جو هرڻ ڪارو ٻري آ ويل پوڃاڙي پرينء جي پنڌ ڪوري ۾ رڳو مجبور ٿي پياسين گسن ۾ چور ٿي پياسين هجر جي ڪهڪشائن ۾ دڳن ۾ دير ڄڻ ڪائي ٻنيء تي ٻير ڄڻ آهيون وهاميل وقت ٿو ساري اکين جا لاڙ لاکيڻا، چپن جو چيٽ پاڇاٽو، کلڻ آهي گهڙي کن جو، روئڻ جي لئه صديون گهرجن، ملڻ لئه وقت ئي ڪونهي. رني هوء ڪنڊ ۾ هوندي. اکين ۾ سوڳ ئي هوندو، وڇوٽي ڪنڌ ۾ هوندي. لڳي ٿو هيل.